جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین کرام، آج کی جو میں منزل آپ کے ساتھ شیئر کرنے جا رہا ہوں، اس کی بے شمار فیض و برکات ہیں۔ عاشقان رسول کے لیے یوں سمجھیے کہ یہ بہت ہی عظیم تحفہ ہے، یہ تحفے سے کم نہیں ہے۔ اس سے پہلے کہ میں اپنی گفتگو شروع کروں، گزارش ہے کہ میرے چینل کو سبسکرائب کر دیں، ساتھ میں لگے بیل آئیکن کو ضرور پریس کریں تاکہ میری ہر آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ احباب کو بآسانی مل سکے۔ ناظرین کرام، یہ جو منزل ہے یہ عاشقان رسول کے لیے تحفہ اس لیے ہے کہ بے شمار اولیاء کرام کو اس درود پاک کی برکت سے آقا علیہ الصلوۃ والسلام کا دیدار نصیب ہوا ہے، اور کئی اولیاء کرام ایسے ہیں جنہوں نے اس درود پاک کے وظیفہ کیا ہے اور الحمدللہ آقا علیہ الصلوۃ والسلام سے گفتگو کرنے کا بھی موقع ملا ہے۔ انہوں نے کئی مسائل بھی آقا علیہ الصلوۃ والسلام سے شریعت کی روح سے پوچھے ہیں۔ اس میں ایک طویل فہرست ہے اولیاء کرام کی، مگر میں اگر اس بات پہ پڑ گیا تو ویڈیو تھوڑی لمبی ہو جائے گی۔ آج کی جو رات ہے بڑی مقدس رات ہے، آقا علیہ الصلوۃ والسلام کے معراج شریف کی رات ہے، تو میں کہتا ہوں کہ آج کی رات کے لیے بہت عظیم تحفہ ہے عاشقان رسول کے لیے۔ میں اس سے بڑی کوئی فضیلت اس کی بیان نہیں کر سکتا، کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام کے دیدار سے بڑھ کر کائنات میں کچھ ہے ہی نہیں۔ اللہ رب العزت بھی جس محبوب کے دیدار کے لیے اپنے پاس بلائے، اس ہستی کے دیدار سے بڑھ کر اس کائنات میں اور کیا ہے؟ باقی دنیا کی چیزیں، فضیلتیں اور برکات یہ ساری اپنی جگہ، مگر آقا علیہ الصلوۃ والسلام کے دیدار سے بڑھ کر تو کائنات میں کچھ بھی نہیں ہے۔ ناظرین کرام، آج کی ویڈیو آقا علیہ الصلوۃ والسلام کے دیدار حاصل کرنے والے عاشقان رسول کے لیے ہے۔ محبت کے ساتھ سماعت فرمائیے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب الحسن والجمال۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب البہجت والکمال۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب التاج الجلال۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب الشمس الوصال۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب البہاء والنور۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مالک الجنان والقصور۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب اللسان الشکور۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب القلب المشکور۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب العلم صاحب العلم المشہور۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صاحب الجیش المنصور۔ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد الذي
جسده في الناسوت. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي قلبه الملكوت. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي روحه في الجبروت. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي سره في اللاهوت. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي خفيه في الهاهوت. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي إسراؤه سبحان الذي يسرى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي سفره والنجم إذا هوى ما ضل سائبكم وما غوى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي شأنه ما ضل صاحبكم وما غوى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي نطقه وما ينطق عن الهوى. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي كلامه إن هو إلا وحي يوحى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي قوته علمه شديد القوى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي أروجه وهو بالأفق الأعلى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي نزله ولقد رآه نزلة أخرى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي وحيه فأوحى إلى عبده ما أوحى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي حضوره ما كذب الفؤاد ما رأى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي شهوده ما زاغ البصر وما طغى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي شريعته ثم دنا. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي طريقته
فتضلى. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي حقيقته قاب قوسين. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي معرفته أولناها. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي هجرته إلى الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي بعثته من الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي معاملته لله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي مصاحبته بالله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي مجاهدته في الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي مجالسته مع الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي حبه حب الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي حرمته حرمة الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي بيعته بيعة الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي قربته قربة الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي حكمه أمر الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي عنه نهي الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي طاعته طاعة الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي اتبعه عبادة الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي معصيته معصية الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي أطاعه أطاع الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي سخاؤه شخاء الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي صدره كنز الله.
اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي وجوده حجة الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي يده يد الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي رميه رمي الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي خلقه خلق الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي حسنه جمال الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي فضله كمال الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي صورته عرفان الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي سيرته برهان الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي عفوه غفران الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي لطفه رضوان الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الذي وجه الله. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد الذي نوره نور الله. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم دافع البلاء والوباء والقهط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم. سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى كأف الورى مصباح الظلم. جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين عنيس الغريبين رحمة للعالمين راحة الناشقين مراد المشتاقين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين. سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشركين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا. جی ناظرین کرام، یہ تھی ہماری آج کی منزل جس کے فیوز و برکات آپ نے سماعت فرمائے. ناظرین کرام، میں امید کروں گا کہ آج کی یہ ویڈیو آپ کو پسند آئی ہوگی. ویڈیو پسند آئی ہو تو برائے مہربانی ویڈیو کو لائک اور چینل کو سبسکرائب کر دیں. جن احباب نے سبسکرائب کیا میں ان کا دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں، اور ساتھ میں لگے بیل آئیکن کو ضرور پریس کر دیا کریں تاکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ احباب کو بآسانی مل سکے. دعا ہے مالک کی کائنات بندہ ناچیز کا پڑھنا
احباب کا سننا اپنی مقدس اور بلند و بار بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔